قال الله تبارك وتعالى في الفرقان الحميد وقرآن المجيد أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله عنده علم الساعة وينزل الغيث وما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت وكان الله بكل شيء عليما وقال النبي صلى الله عليه وسلم أوتيت علم الأولين والآخرين أوتيت جوامع الكلم آمنت بالله صدق الله المولى العظيم وصدق رسوله النبي الكريم هو الخبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم ومن تكن برسول الله نصرته إن تلقه الأسد فيها جامعها تجمي يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آسا نصیب میانے آسا نصیب میانے وچھ گئی جمال شاہ وچھ گئی جمال شاہ پرز لے ڈیک لانے پرز لے ڈیک لانے تربیو ملال شاہ تربیو ملال شاہ آسا نصیب میانے گلچوک باباگی وحدت گلچوک باباگی وحدت کن چوک شباب کسرت کن چوک شباب کسرت حسنت گئی ندامت حسنت گئی ندامت تیت چی جلال شاہ تیت چی جلال شاہ آسا نصیب میانے آسا آز آز وچ گئی جمال بسا وچ گئی جمال آسا نصیب میانے قسم الرسل سید شان قسم الرسل سید شان نئی جن ملک نئی انسان نئی جن ملک نئی انسان نئی جن ملک نئی انسان اول العظم چی حیران اول العظم چی حیران تیتھ چی کمال شاہ تیتھ چی کمال شاہ آئے خی آسا نصیب آسا نصیب وچ غی جمال بسا وچ غی جمال آسا نصیب میانے کس رات کم سکندر کس رات کم سکندر کاووس جمت قیصر کاووس جمت قیصر چھی سہن پاک چیزر چھی سہن
پاک جیز تود چون بلال شاہا تود چون بلال شاہا اے غی آشا نصیب آشا نصیب وچھ ہے جمال آسا وچھ ہے جمال آزان نصیب میانے یلی روی ناز ہووت یلی روی ناز ہووت یوسف تی تم بلووت یوسف تی تم بلووت والا یوسف تی تم واللیل موی تروت واللیل موی تروت آیا ہے عبرو حلال شاہ عبرو حلال شاہ آشا نصیب آشا نصیب بیتی وچ غی جمال شاہ وچ غی جمال آزان نصیب نیانے موسیٰ چھتریش سارا موسیٰ چھتریش سارا سری موسیٰ چھتریش سارا سنگل زرب چھتراوا سنگل زرب چھتراوا سنگل زرب نیرا چھ دشتی پاکن نیرا چھ دشتی پاکن اے ہے آب زلال شاہ آب زلال شاہ آشا نصیب نانے آشا نصیب نانے وشعی جمال شاہ خوش ہے آزا نصیب انسانیت نعمت انسانیت سنیمست باب ریمت سنیمست باب ریمت بخشیت سنو حیاتی بخشیت سنو حیاتی واللہ کرتن نحال شاہ کرتن نحال شاہ آزا نصیب نانے آزا وچ ہے جمال بس وچ ہے جمال آسا نصیب مشتاق چو اک غلاما مشتاق چو اک غلاما لول ول بیت غاز چو سی غلا بیت غاز چو سی غلا سری بیت غاز چو سی غلا برتل پرا سلام برتل پرا سلام اش برتل پرا سلام مشتاق چو اک غلاما مشتاق چو اک غلاما برتل پرا سلام برتل پرا سلام شمنا ویر گم لاگن یہ بال شاہ لاگن یہ بال شاہ لاگن یہ بال شاہ آشا نصیب نانے آشا نصیب نانے وچ غی جمال شاہ بچی وچ غی جمال پرزلیم یہ دیکھ لانی پرزلیم ترویو ملال شاہ ترویو ملال شاہ آشا نصیب نانے آشا
نصیب میانے. لائق احترام میر مجلس منتظمین جلسہ بانیان جلسہ صدر محترم اوقاف اسلامیہ جامع مسجد شریف اشغام اراکین عہدیداران مجلس اوقاف اسلامیہ صدر محترم خلفائے راشدین کمیٹی اراکین عہدیداران خلفائے راشدین کمیٹی اشغام بزرگان دین و ملت ڈائس پر موجود بزرگان دین عزیزان محترم دور و نزدیک سے آئے ہوئے مہمانان گرامی باوقار پردنشین خواتین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. فجزاکم اللہ احسن الجزا. الحمدللہ یہ مقدس مبارک تقریب سعیدس پہ سپت بے ایک مرتبہ ملاقات آئے کریم مکور میں تلاوت اہل علم حضرات سے مجلس اندر امن اس بے اقدم یاد پیومت یہ سورہ لقمان آخری آیت سورہ لقمان قرآن حکیم کس اکویمس پارس اندر حضرت لقمان سندس ناوس پہ قرآن مجید یہ بلند پائے صورت اکثر سے وچان اخلمی نقطہ پہ ذہنس من اکثر سے وچان قرآن مجید کن سورہ شریفن عنوان انڈیکس ناو تم گھر کن ناون پہ زیادہ مثلا سورہ فاتحہ پتہ اس گڈک سورہ شریف قرآن حکیمس من ات ناو سورہ بقرہ بکرا ونان گو یہ گاو نہ ولی نہ خدا نہ پیغمبر نہ کی مگر سور امس ناوس پہ یہ حضرات گھر رٹ لگان چھنا بہت تمہیں اکثر بیشتر کن کن جائے یہ تم یاد پہ بس آئیو تہ سا پیو قرآن مجید ناو بدل یہ سورن پیو ناو بدل اہم گو ہندس ناوس پہ سورہ شریف زا ہت تری شیت آیوس ساروی کھت بوڑ ام پہ کیا سوچ بیاکھا آل عمران آل عمران تو چھن خدا صاحب ناو کیا آل عمران چھو عمران او صاحبہ ام سند اولادن اہندس اہل عیال سن ناو چھت آل عمران عمران سن گھر ہوئے پتہ کیا سوچ بیاکھ سوری ون اچھو ناو النساء نسا ونان خاتون یہ عائشہ صدیقہ سندس ناوس پر توت گئے کتھا خدیجہ الکبرا سندس ناوس پر توت گئے کتھا یہ نسا عام نسا عام خاتون تو یہ چھ نہ خدا نہ ولی تو نہ پیغمبر اے قرآن مجید کر سورہ شریف امن ناون پہ ترتیب دنس مز کا اعتراض چھن پتہ اگر اس ونو مدرسے گوسیا ام سیت کیا چھ کوس لٹ دزا سبحان اللہ سبحان اللہ تو چ فکر تا نا ایم کے سن یاد تھا من نقط اہم نقاط گسن نا یاد تھا من چ پرکا اسا ا نہل کس نا سورہ نہل تو من پروردگار نہل چھ ونان مش ماش گینے ان کبوت کس نا اس پر ان کبوت چھ ونان زلریس ات ناوس پہ تو سورہ شریف اس پر صدیق سندس ناوس پہ یہ سورہ شریف تو حضرت لقمان سندس ناوس پہ بہرحال عزیزان محترم ات آیت کریمس مز پروردگار کائنات اک اہم اک کتھا اک بیان فرماوان اس زن سانین معاصر حضرات ہندین کیمپن مز سخ نچان تمن یہ دب زی تہند خاطر یہ آیہ کریمہ تم تھی آب حیات گنزراوان مگر اس دپان نہ تہند خاطر یہ آب حیات یہ سانہ خاطر آب حیات ات آیہ کریمس مز پروردگار کائنات فرماوان یہ روئے زمینس اندر چھ پانچ علم کچھ یا پانچ چیز
یمن ہن علمیت چھن کانس ما سوائے ذات پاک حضرت اللہ جل شان اسلامی علوم من سوات ناو علوم خمسہ پانچ علم تم پانچ علم چھ پروردگار کائنات اس پٹھ بیان فرمان فرمان تو ان اللہ عندہ علم الساعۃ پروردگار عالم چھ سو ذات بابرکت یمس معلوم چھ اصل قیامت کمہ دہ یی اک وینزل الغیث آسمان کر وس رود یہ زان پروردگاری عالم کس چیز گئی وما فی الارحام مادن ہندن رحمن مز یعنی ماجن ہندن شکمن مز سو باد انسان استن یا حیوان استن ماجن ہندن شکمن مز پلن وول بچ چھو کیا نر چھا ماد چھا صحیح چھا نا صحیح چھا کیا چھو یہ تے زانی ذات پاک حضرت کس چیز گئی تر چیز چوریم فرمو وما تدری نفسهم ماذا تکسب غدا چھن کوسی نفسس کوس متنفسس کوس زیروحس چھنی یہ معلوم مے کیاس پگا کرو کس چیز گئی وما تدری نفسهم بیائی اردل تموت کوس انسانس چھ یہ خبر میل آخری دام یہ دنیا مز نیرنچ گڑ یہ ساتھ ہی کس دعا تو بکت زمینس پر آسن تمہیں لیجیے بکت حالس مز آسن یہ کوئی نہیں جانتا ہے قان اللہ بکل شاین علیما امن تمام چیز علم چھو علیم مطلق پروردگار عالم مطلق ذوالجلال حضرت رب العالمین خیال چھ مے کڑی اگر ات علم غیب ونو تو بے شک چھو تو رب العالمین چھو پور قرآن مجید اندر امن پانچن چیزن باوت کرا کہ یم چھ تم پانچ چیز یم نہ بغیر پروردگار زانی کا یہ چھ اہل سنت والجماعت فتوا یہ سون عقید تی سون یقین تی سن پست یہ پانچ چیز سن کا زانا بغیر حضرت رب العالمین جل شانو مگر اس بیاک اک نظریہ امک چھ اس قائل پروردگار کائنات یل یسان چھ کونس باخبر کرن سو چھ باخبر تمس یمو چیزو نشن کران تات سن رکاون والا کا اس تمس دپ چی منا سموان کرس کیاز پر رب العالمین فرمان قران مجید اس مزی فرمات عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا الا من ارتدا من رسول عالم الغیب غیب جانن وال پروردگار عالم فلا یظہر علی غیبہ احدا چھن پنس غابس پٹھ اطلاع کانس کران مطلع کانس کران باخبر نانس کران وتہ وتہ چھکان دریاون مز تراوان بہرن مز ندان کانس اد کیا الا من ارتدا من رسول مگر یمو رسولو مز یسو یچھ یسو یہ چاہے تس امی علم نش باخبر کران یہ جواب ہے بے زائی فرما ما کان اللہ لیتلیوکم علی الغیب الا من اجتبا من رسول اٹھو میانو بندو عام انسانو اتنا تو ہی یہ خیال روز وہ یہ گوب چھ پرت کا زانان یہ زائن کا گوب چھ چکیا زانان اصلز من زانان مطلقا زانان اخ ذات تبس وران ذات پاک حضرتی اللہ یہ چھ نہ کانس باخبر کران امہ نش مگر الا من اجتبا من رسول مگر رسول مز یمن چاران چھ تمن چھ یہ غابک علم دیوا سپوت ثابت کہ پروردگار کائنات چھ پنس اتھ غابس پٹھ کانس نت کانس باخبر ضرور کران
تم سان آسان سالت تاجدار سان نبوت دئی سان رب العالمین سن بندے خاص سان رب العالمین سن خاص الچی خاص میسنجر روی زمین کن ام سی پروردگار عالم سچت یہ عام پیغمبر متعلق پروردگار کائنات سن فرمان کہ بہ اطلاع کران مگر تم یہ میں پسند گسن پنی پر پیغمبر انہیں ضرور باخبر کرتا ہوں یپر کائنات نبی محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم فرماوا اوتیتو علم الاولین والآخرین میں دود پروردگار کائناتن اولینن ہن تی علم آخرینن ہن تی علم رب دبا بچوز دو دیوان کنس علم باسوائی اس پیغمبر میں ساروی من پسند زیادہ یہ ہے نبی فرماوان ربن دود میں علم اوتی تم میں آ عطا کرنے اولین ہوتی علم تو آخرین ہوتی علم یعنی سرلو حدیث مبارکوں کی یہ بیان تھی حدیث مبارکوں کی یہ دعویٰ تھی کہ پروردگار کائنات سنا ہر ایک اس باخبر کران با علم غیبس پر کہیں الا بن ارتدا من رسول ما سوائی رسول من یسو چاہری یسو یسی چونکہ یہ رسول عرب و عجم چو خدا تعالیٰ سن سائیوی کوت پر گزید پیغمبر محبوب رب العالمین محبوب الخلا محبوب العرض محبوب السماء مطلوب کل باعث فقری موجودات باعث ایجادات حضرت احمد مرتبہ محمد رسول اللہ ایم چھ فرماوان بکمال رغبت بکمال محبت چھ فرماوان اوتی تو علم الاولین والآخرین میں وہ پیغمبر ہوں جسے یہ سب علم دیا گیا ہے سمجھاوا بلو وہ چھو قرآن ہے کہ مگمیان ہوتا چھو امن پانچن چیزن پانچن جزن دن بتو ہے ارچانا نقشل اس مز آج روی حدیث ثابت کرید رب العالمین فرما میں بغیر چھن نکنو اس خبر مگر رب العالمین ہی فرماوان میں ہم ٹوٹ چھے تیمن چھو با خبر امنش کران ولو بچون یہ سون تاجدار احمد مجتبہ محمد رسول اللہ چھا پروردگاری کائناتن یمو پانچو علمو نشت باخبر کرمت کینا نا ولی وچھو اگر حدیث مبارک ستن یہ ثابت گچھان اس آن سے یہ پانچ بھائی علم اس درشان اقدس حضرت محمد عربی تو میری کسی عزیز کو علم غیب نبوی پر بات کرنے کا کوئی ادھکار نہیں رہتا کوئی حق نہیں رہتا ہے شاہ روزن یہ حرف آخر بنے گا یہ آیت حرف آخر بنے گی رب العالمین جب بل بڑھ یا سے کیا بنا چلیں جن فرماوان رب العالمین جب بڑھ یا سے احتیاطن فرماوان ان اللہ اندہو علم سا چھن کوش قیامت سن صحیح علم ما سوائے حضرت رب العالمین جل شانو ولی میں نوٹا چھو کائناتک سردار رسول مختار محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم حجر پاکس اندر تشریف فرما یا مسجد نبوی اندر تشریف فرما اینڈین چھو صحابہ کبارن ہن جمگٹ اینڈین چھی صحابہ کبارا حضرت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اما غیت مزاو فاروق عظم رضی اللہ تعالیٰ عنہ چر روی فرمان اعتماد ایک صاحب تشریف درواز چاہو اگر مسجد نبوی اس مسجد نبوی اس من سونن تشریف فرماوان تشریف یل سونن تو سلام گزورن فرماوان سلام یل ام صاحبن گزور اس پر جنون ای زانون اشوز نو وچمتوی زا اشوز نو یودوی فرمان یہ صاحب آو بیوٹ نزدیک مگر نبی تاہیدارس اتی بیوٹ دو زانو پننیم زانو پنن کوٹھ رلیوین بازانو یہ اقدس محمدی عربی یعنی امس ینوال صاحب سن تو چون زانو رلو زانو یہ مبارک کھوری سید نبی کریم سن کھور رلو دوشن سید فرماوان حضرت فاروق اعظم فرماوان اشمیز ینوال اس تھلی تھلی وچان لباسا وچو زرک برک کران
مگر پنو مز پرزن ہوں نند پک ہمسائے گام ہند نند پک ہمسائے شہرن ہند مگر سیس وچان لباس تیوت صاف لباس تیوت پاک نہ پیدل آمت تو نہ سواری کھست آمت کیا امس آئی ہے گڑ تلینا کن نت کن جائیں یا تو عرق آس آمت عرق تس یہ لباس ایسا چمکیلا تھا سر اس اتن سنس وسطن سوبت امس تروت نا فرمان اس گئے حیران ہم صاحبہ آو مگر زانو نکے یہ بیوٹ بارگاہ نبوی مز اتی لوگ عرض کرنے سلام گزارنے پت اخبرنا عن الایمان تاج نبی اس فرمو ایمان کیا ہو یور فرمو رسول کریم جواب مز ایمان گو مان تو زان کل ساتھ پاک حضرت اللہ ایمان گو مان تو زان آخری پیغمبر احمد مجتبیٰ محمد رسول اللہ ایمان گو اخرت کس دوس ایمان ان ایمان گو خدا سزن کتابن سوزمتن تم مان یہ منزل من اللہ ایمان گو تمام پیغمبر زان سوزی مت خدا ذوالجلال سن طرف فرمان یل جواب ہی دت رسول کریم ام صاحب قرار صدق تا جواب حس دت صحیح یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان اس گئی حیران اکن چھ سوال کرن بین چھ تصدیق کرن سوال کس جوابس یہ حیران کن بات ہے یہ کہ چاہ سن یہ زانن یہ جواب وہی تصدیق کرے گا فرماوان بے کرن دو ان سوال اخبر نہ عین الاسلام اس ما نخنا اسلام کیا ہو یا رسول اللہ اور فرماوان اسلام کو شہادت دین خدا سے کون آسن نبی سے کون آسن بے روز نماز پڑھیں روز درن زکات دن حج کر یہ پانچ چیزیں اسلام ہے فرمان ام صاحب صدق دا یا رسول اللہ تاکہ نبی پوز فرمو کس چیز گئی فرماوان تریم سوال کو ام صاحب تو اخبرنا ام صاحب کو عرض متا سا یا رسول اللہ تاج نبی وان فرموئے تو قیامت کاری کیا فرمو وان فرموئے تو قیامت کاری اور ان تاجداری مدنی فاروق اعظم فرمان تبسم کو رسول کریم اور ان تاجداری مدنی مال مسئول عالم بسائل یس سوال کران چھ سہ دزائن تیزن اس سوال کران چھ سہ دزائن تیزن کیا یہ قیامت یہ پرچن والس تہ معلوم یس پرچان چھ تس تہ معلوم تو اس سیت کر فرمو نبی کریم ان اللہ عنده علم الساعة اصل علم قیامت چھ پروردگار کائنات سی سکار یہ قیامت یہ زانی رب العالمین مگر ام صاحب کر سوال اخبرنا عن الامارات ها اس تو تمن نشان کیا ہے سن قیامت کی تلمن علامات کس گچن کیسے کمنگ ایونٹس کاسٹ دیئر شیڈوز بفور یہ لوگ اکات ان چاسان تو ان چاسر بڑے پود گچن تاکہ نبی ایسے فرماؤ تو جی اتمز علامات کیا آشن اور فرمو رسول کریم علامات آسن یم علامات آسن یم یہ والا مانان گچھی کیسا نظر آتا ناراضگی تھی کیا کرو کیا گسن رہی تھی یہ ونا ونا فرمو نبی کریم تو بنا مارا چسیم علامات چسیم یم کمین آسن یم رجیل آسن یم تھوڑ ریتر آسن یم واتن اقتدار چ اعلی کرسی پہ سبحان اللہ سبحان اللہ کتر اپی گئے ان گسن نہ ویر ناراض گسن نہ بار بوجھو مگر فرمو نبی کریم اس کیا کروات فرمو اخ علامت گئی دو علامت فرمو گئی یل ماج پھرن گئی یل کوئی پھرن گئی ماج اور برابر ات آخر زمان اس میں زیوی نے ماج کور بلکہ زیوی اس آگ بائی علامات قیامت مز آشی یہ کہ کاش موج زیوی نے کور اب کیا زیوی اس بادشاہ بائی
أمس زرية راني أمس زرية آغباي جاي ياس أمس كرا ثما ماجي ياس أمس حكم كراند ماجاش حكم مانون بيوا فرموك يا لئي داوري تو سمجھ لئے کہ قیامت بالکل قریب ہے اینس دو کس آئیسی یا رسول اللہ اور فرموک تاجدار مدنی ان دو آئیسی یوم یا شورا بیاش جمعت المبارک بیاشی جمعت المبارک سبحان اللہ کچھ اما علامات فرمائے فرموک کائنات ایک سردار یا شو زمان ام زمان لاگن کوری نباس مگر ہن آریات القائی کاشیات مائلات ممیلات فرمو کوری لاگن لباس کوئی نہ دیکھ سردار گر بیان کوری لاگن لباس مگر لباس لگی تے آسن باساں اوریان لباس لگی تے باساں اوریان فرمو بھی کیا کرن کورن آشی یہ خاص صفت آتا آخر زمان اس مز تم آسن پانن پان تت بناوان اٹریکٹیو بناوان بیس آشی لازمن کشش یمن کن گا سان یم آسن پان تی کشش کرا بیش کن گا سان میلاد چھنے یہ آوے فرمو علم داری ملکی کشمیرن تیل مالی آسن تیتھی کیرل تنگ چوٹ پاپل کیرل سیت ماجو کوری اتواس کریت نیرل دو دل برل کیرل سیت علم داری کشمیرات حدیث مبارکس شرح کرار فرماوان یل ہون آش تم لوگ واتن اقتدار کس کرسی پر یمن تت اہل آسہن علم داری کشمیر فرماوان فرمان نصر بائی چوبوز گرسن وچن موسور سج وری آشی مہر سنتاج لوگ پت پکن دنیا چورن مشیدن تو مقبرن لاغن باج خوشی حقس دنیا نورن سوئی مال آشی واندر راج کتر اپی گرے وہیں کیا سرود بکایا واننے کیا روز سان واننے کیا روز واننے کیا روز اگر سنتی بیان آشی کرمت نبی کریمن صلی اللہ علیہ وسلم اگر فرمومت آشی کیا آشی سساستر ایش کی پر پی ایش فکر وائی روید اکوائی ویری پی ہے اوائی موجب آوی تاون پوشید سننا نہیں کہا گیا دن کہا گیا علامات کہی گئی اور سجدہ بیان فرمان دجال ہوگا کفر ہوگا وہ ہوگا یہ ہوگا بہت ساری علامات کی تو ان پر دس مسجد نبی کریم سب بتا دیا سب بتا دیا سب بتا دیا تو پروردگاری کائنات چو مختصر مزوانان یسعلونک ان الساعة ایانا مرساہا فیما انت من ذکراہا تاٹھ نبی چچی پرسانیم قیامت کاریے تب قیامت چی ایسی پت پت ون یوان ابھی قیامت آخ نشانی چھو پانت نبی کریم جب جب کوئی پیغمبر آئے گا ہی نہیں جب کوئی پیغمبر آیا ہی نہیں آخر زمان اک پیغمبر آخر زمان اک تاجدار پاک یہ لچس وریس روز تر یہ زمان چلان یہ آخر زمان چھوئی ہے کیا جب پیغمبر چھوئے آخ علم چھوئے آخ شریعت چھوئے آخ کتاب چھوئے آخ دین چھوئے آخ اس کے بعد کوئی دین نیا نہیں آئے گا لچس وریس روز دین چلان اکرس چو وساس پیغمبرانی کرام آئی یکی بیت دیگرے گسان یوان بکر گسان مگر یلی آوی تاجداری مدنی اس کے بعد آپ کوئی وین کام بیاغ پیغمبرانی یوس نو دنیا سی یعنی قیامت کے علامات و مذہبان دی بذات خود بنفس نفیس ذات گرامی احمد مجتبہ محمد رسول اللہ
പർവർത്തികാരി ആലം ഫർമാൻ മുബാരക് മുബാരക് അബ് സിർഫ് താരിഖ് സന്ന کریم سن میلاد کمالات پروردگار کائنات فرمان زانان معلوم رود کر پی رود معلوم کر پی رود زانا کر پی رود مگر میانو چاچو تاریخ گوا تاریخ اسلام گوا کوئنات نبی آو گس غزوس گس جہادس گس میدان یت میدان ونان میدان بدر یت میدان بدرس من سپاہن تعداد اس کوتا سنا تر ہاتھ تروہ صحابہ کرام رسول کریم سند معیت من مگر سامان کوتا اس دھن کتہ آس راکٹ لانچر کتہ آس مشین گن کتہ آس ہوائی جہاز کتہ آس تچھو یہ میں اندھا یم تل تران فکر کہ ان کے پاس دو گوڑے چھ زر ہیں آٹھ شمشیریں عزیزو ذرا غور کیجئے کہ ان کے پاس تراتوا سپا تھے ان کے پاس دو گوڑے چھ زر ہیں آٹھ شمشیریں بدلنے آئے تھے یہ لوگ دنیا بھر کی تقدیریں مرحبا بدلنے آئے تھے یہ لوگ دنیا بھر کی تقدیر سون تقدیر بدلو تبوی تمید ہو صحابی اس تراتروا سپاہ اس تراتروا زہاس تلوار زاس گوڑ شاس تلوار اوٹ زیرا بختر یتھ سامان یعنی سدہ ہتھیار ہتھیار کچھ ترہ تو تروہ صحابی یعنی زہت نمنمت بغیر ہتھیار مگر ان کے پاس ایسا ہتھیار تھا جو کسی قوم کو کبھی نصیب ہی نہیں ہوا تھا علامہ حفیظ علندی فرماوان نہ نیزے پر وہ ہتھیار کیا ہو سمن نہ نیزے پر نہ انی پر نہ چھاؤں پر نہ بالے پر نہ ہو سک نیزن پہ اعتبار نہ تلوار پہ اعتبار نہ ہو سک تیر کمان پہ اعتبار نہ ہو سک کچھ چیز پہ اعتبار بھروسہ تھا فقط ایک کالی کملی والے پر اعتماد ہو سک بھروسہ ہو سک عقیدہ ہو سک ہم کامیاب ہو کر لوٹیں گے یقین ہو سک ہم فتح مند ہوں گے کیونکہ یہ ٹھیک ہے ہمارے پاس تلوار نہیں لیکن ہمارے پاس ایسی تلوار ہے جو آدم سے لے کر آج تک کسی قوم کو ملی نہیں یہ لشکر دنیا بھر میں ایک انوکھا تھا نرالا تھا